شهریار بیر سری شعرلر کی دئییب، اؤزو دئیردی کی، من بونلاری اؤزوم دئمه‌میشم، بونلار منیم دیلیمه جاری اولوب. بلی. شواهد وار بونلارا. بیر گون خاطراتیندا دئییردی کی، اوستاد، گلدیلر منه دئییرلر کی، تبریزده روز مولانا توتاجاغیق. بیر دنه شعردیر. 10 گون سونرا. دئییردی، هیرسلندیم دئییم. آخی مگر 10 گونده شعر دئمک اولار؟ اونو دا مولانا. قوودوم بیله‌لرین. سحر چاغی گئتدیم حوض قیراغیندا دستماز آلام. ائله بو فیکیر باشیمدا ایدی. بیردن گؤردوم کی، شعر یاغیر. اگر من توتماسام، بو شعر گئده‌جکدی. گلدیم، او مقدار کی توتا بیلدیم، بو اولدو. 120 بیت مولانا در خانقاه شمس‌دیر. بو دیواندا وار. اصلاً فاخرترین شعر در مورد تبریز بودور. معلومدور کی، بو عالم هوشیاری شعری دئییل. اصلاً بو بیر یئره وصلدیر، بئله بو یاغیر ائله، بو جور دالبادال گلیر.